ساچ ماہانہ دیوان سرحال زندگی شرفدار علی بخش دشتیاری دیوان رمز 6 جنوری 2023 پجار علی بخش دشتیاری 961 دشتیاری میتاگ مانڈیروا واجر رسول بش کے گسا ودی بتگ وانو چابارا جامنندین آیا ابسال سندا وانک بنگیش کتگ بنداتی بزاولی دومی طبق وتی میتاگ مانڈیروا سیمی طبق دشتیاری جادہ زیے دبستانہ کہ آئیے ناکو ہمیں سالہ عمودہ نوک ماسٹر بتگ چونہا اے میتگ چاہیے میتگا کم میں گستا بتگ بلے آئیا چا وتی بازار ماسٹرا زار کتگ پمشکا عمودہ وتی ناکو گورا یک سالیہ ونتگ پدا چارمی طبقہ کے صوبین بتا گڑا وتی بازار نزدیکا دگا میتگے کے نام شہرستان اوتانی بازاریں و چا آہانی بازارا نزدیکیں روا گو آیگ انچو گران نبتگ عمودہ ونتگی چارمی کلاس پد پنچمیا پدا دشتیاری پلانا ونتگی کہ چا آہانی بازارا کے ساتھ 6 کلومیٹریں ششمی طبقے نبوگے سببا آ بیرگا ہفتہ شتگ آئیے گوشگیں کہ کلاس ہفتہ رند کے رہنمائی گوشتے آئی سکول آئی مارا چابارا روک کپت پرچے آ دورانا ادا نے آئی سکول استد انا میڈل ایر من کلاس ہفت چابارا ونت پدا کہ اشتہ پاس بیتاں گڑا میں سالہ پلانا اولی برا رہنمائی بزاں آئی سکول پچپیت ادا میں گورا ہفت دا نوا میٹرک مدرسہ رہنمائی آئی سکول اش گوشت برال ماہم مجبور بیتیں کہ وتی ملکہ بیائیں کہ چابارے بندن چمہ دیرت بزاں 80 کلومیٹر مسافتت اودا مارا شپ و روچان دارک کپت دا مزنی چھٹی مبیتی ما ملکہ اتک نکت ایر من کلاس 8 و 9 ہمیدہ وتی ملک پلانا ونتانت پدا دا رند مارا چابارا روک کپت پرچے داں کہ 12 دبیرستانش گوشت کہ ادا نیستت برال من داو 11 و 12 چابارا ونتانت بزاں دا انٹرا من چابارا ونت آوادا انٹرا برز ادا وانگ امکان کم مت دگا شہر و شہرستانیہ روگلوٹیٹ ماں ہم مالی حسابہ دستنگتیں گشتریں وانگ امکان کمی سببا من وانگ دا مچکا یلدات واجہ علی بخش دشتیاری گوشگینت کہ من وادے انٹر بزاں 12 ونت گڑا ما چابارا یک لوگ بندیں کمپنیہ دا سالیہ کار کت گڑا رندا من دشتیاری وانگ جا ماسٹریہ زورگ بتا کہ اودا من طبق 5 ونڈو درس داتگنت ماسٹریہ 4 ماہ پد کہ ایران و عراق کے جنگ بنا بوت گڑا مارا ایرانے واگدارا لوٹیت کہ شما دا 40 روچا سربازیہ برویت پدا شمارا جنگا دیم دیں بلے منا لوگ مردم بزاں ماں تو پتا نیشت کہ من جنگا بروانگو گڑا پدا من ملک بزاں دشتیاری یلدات و کراچی آتکاں کہ اے 1980 ہفتے گپینت کراچیہ من گو ادبی سنگتاں دوچار کپتاں چوکے اصغر علی آزاد تاج محمد طاہر جی آر ملا علی عیسیٰ منصور بلوچ و بیگ محمد بیگل اے دروا ہما دورہ من اولی رندہ دستگتاں ہمیں وڑا زیمری بالاد استاد ستار و نور محمد نوراللہ ہوں ہمودہ کراچیہ دوچار کپتاں کراچیہ سالیہ نندگا پد من پدا واتر وتی ملک بزاں دشتیاری اتکاں و وتی دکان و دگا کاروبار بندات کو دننگا ٹک ٹک بوگائیں و واحد دیما جنزانی واجہ علی بخش دشتیاری سال 984 یا 85 وتی لفظاں کی سفر بنگیج کتا البت 978 سال گڈی ماہاں کے ایران اسلامی زرمبیش کے اتکگ ہمیں دورانہ کہ آزادی دورش گشتہ آگوں بلوچی نوکیں شاعری و لفظاں کا آشنا بتگ چوش کہ ہمیں دورانہ آہاں بلوچی تاک و محتاق کتاب دست کپان بتگند پمشکا آئیے میل و ذہن پا لفظاں کا ادوناک بتگ آئیے گوشگینت کہ اولی تاک کے مارا دست کپتگ آ میں بلوچستان بتگ کہ عبداللہ جمشید زئی و رحیم بخش آزاد کشتگ کہ 3 زبان بزاں بلوچی پارسی اردو بتگ پرچکے ای وحدہ ایران آشوب دورت اے تاک کہ اولی مردمہ مارا داتگت عبداللہ جمشید زئی رحیم بخش آزاد و یوسف نسکندیتن کہ ایرانہ دورہ اتکگتن و عام میں وانگ جہا اتکن کہ ما 11 وانگاتیں پدا رندہ سائے داشمی اکیڈمی نیمگا چا بتگیں تاک بند برمش و سنج دست کپتن پدا جی آر ملا شاعری کتاب بج ناتک اے درست من وانان کتند چیزی سال وانگو دربرگ رند 984 یہ قلم دستہ کتگ
بونگیج یک دو آزماک پد شاعری اوب شوکا گیشتر جاجتک آئیے وتی شاعری 985 بونگیج کتا 1987 آئی اولی شعر کے دستوں کی بتا تاک بند منزلہ چاپ و شنگ بتک کہ اے تاک بند واجہ یار محمد یار شونکاریا چا کراچی شنگ بتک پدا آئیے چیزی سالہ پچاپا دست داشتگند دومی برا 995 دورانا چا ماتاک لفظاک اب اور بلوچی کوئٹہ چا ماتاک زندمان کیچا آئیے ساچشتانی چاپ شنگی درچ بندات بتا کہ روچ مرچی انگت بر جائیں پتہ سال 1996 آگوں چابار لفظاں کی سنگتاں اوار بتا گڑا لفظاں کی گلو ٹولیاں نیتا بارے زورتگ و عقدیوں زورتگ آ واحد لفظاں کی سنگات استاد غلام رسول دین ارزئی شاعر و گشندہ تاج محمد طاہر اصغر علی آزاگ و دیگا بعضیں اندی شاعر و لفظانت بتگن اودا اولی لفظاں کی چست و ایر و سربراہی کنو کمی مردم بتگن اولی برا چابار لفظاں کی بیل نامہ گلے جوڑ بتگ پدا ہمیں گلے نام چابار لفظاں کی گل بتا کہ روچے مرچی استو بر جائیں یہ گلے دورانہ بونگیجا شنکاری عقددار بتا رندہ کمک کارگشاد پدا کارگشاد دورندہ چیر پشت سالانی سرا پاگواجی عقدداریوں گوں بتا شور و سلائی کمیٹی و کمک پاگواجی عقدداری تامیوں چشتگند انو گلے عقدداریا گوں نائت بلے باس کو شور و سلائی روا انگت گوں گلا ہمگرنچی تنی ودی آئیے شاعری سے کتاب و یک رجانک لچئی کتابے چاپ بتگ شاعری اولی کتاب ترانگے شہکور نامہ 2007 کراچیا گام پبلیکیشن نیمگا چاپ بتگ اور پدا ہمیں کتاب 2021 ایران تہران ربیدان شنکاری نیمگا چاپ بتگ دومی کتابوں شاعری کے آبریچ نامہ سال 2018 تہران ربیدان شنکاری نیمگا چاپ بتگ سیمی کتاب رجانک لچانی کے چا پارسی زبان نوکیں دور نامی لچا گشاں چا چیزی گچین شاعریت چوکے احمد شاملو نیما یوشیج سہراب سفاری اخوان سالس فروغ فرخزاد اوارن ایک کتاب آپ پادبرمش نامہ چا تہران ربیدان شنکاری نیمگا سال 2019 چاپ و شنگ بتا پدا چارمی کتاب ردالو اون آئیے وتی پشکپتگیں شاعری بہاری بتا کہ کتابی دروشمیہ چاپی کتگ اے سال 2020 تہران ربیدان شنکاری نیمگا چاپ و شنگ بتگ چرے کتاب عبید دیگا بازیں نوشتاں اون تاک و تاک بندہ چوکے درد گوادر سچکان استین چمگ مروارد زند نوشکی زندمان تربت اور ماتاک لفظاں کاب گدار پسینیا چاپ بتگند آئیے چیزی پولکاری نوشتاں کو استند چندے لفظاں کی و زیمری بالادانی گلگداروں گپتا کو باز چاپ بتا کو انگت یک دو استند چوشکے استاد دینارزئی گلگدار خالق داد آریائے استاد عبدالحمید ایران نژاد حمید اللہ سردار زئی عبداللہ جمشیر زئی اوارند آئیے چندیں سفرنامہ گوں استند اور بعضیں آزما کی رجاں کند کے چا پارسی آزما کاراں چوکے سادے کدایت بزرگ گلوی اور دیگا یورپی آزما کاراں نیوں چیزی رجاں کند چیزی چاپ بتگ چیزی انگت پر چاپا جریتگند آئیے رجاں کاری لفظاں کاری و پولکاری کار انگتوں جاری اے وعدہ چہبار بندنے شہرہ بندجائیں البت چونیا نزدیک کا 40 سال ہیں کہ ہمیں چابارہ انکینے کتگ آئیے لفظاں کی اے سفر انگت بر جائیں اور ساچے نیکیں واہگیں کہ دائم ہمیں پیما برجا ببانات اور پا بلوچیے گیوارے سنبائنگا گیشتر جود بیکنات اور ادوناک پہ بات شنکار ساچش تدبی چاگرد ساچ